تازا إيه إكس اتسقطت كي يصحلش حريرو أوريدو يمزي وي أنا قدام ساسن كي توارق بحيلاي تقوي واي محازاي كيدولي غاري مننديو اتزربالو مسي بعلو غروص يدو يخيدولو تبلني اي نغرو منديو تازا تواصل راديو مبل 18 كفال دراسنا علين أبرهة الدسم تازا تازا حفتي أفانو النبا ودو جزا بينو قدي فري زفان وكا أنت تقدف ولا خساب زاقول قلت إيش خيدناي ويكاس مسح خرس يا خيو أبوي مان اسكما علي هس خيو ديخا بدنبي أب كبدين أبسانت أين كوي صير تازا ناتين ناتكن زنبرة قد أخي نبينه يبكني أنت يديومو نسخت أم خطو علي أنا ساتري فيا أوي أيا جيز أي فطير له لما أنت بدنبي أم كتاقو أنت رخيبهم كم ما قال نجرك كندي ناي تازا زنبرة مسحي زله ودو بالكيد دحانو علي أوي تازا عند الفات أيرسعيو كساب زمن صبار أيه إيكاس أنا نجر خاص بلك قلت فخيمته أبيت إيكاس أنت دونجي خامو كوق أكايا أي دونجن بقول يا خمتسي تازا إيه إيكاس اتسقطت كي يصحلش حريرو أوريدو يمزي وي أنا قدام حزك بيت كريستيان مزيوم أنت أيك قرب لهم أموتنا عايزة هبكني إنكو سد لهم تازا دحانو علي كساب حزت أو حزي يفلح خديو أدني حوكو يا أبيني مأوايو دا أفنج أكوي نقرن له نابي خير خنيركي أنا سايكركن عدا ميدا كساب زحرر دا انتاي نعاي خنيركي نيكاس كساب بركفانو وطي نيرا قوجو ختل على ورح تاريفو كس أنشتنا تخزي خوينو أتساباري تيد دا حارخ قوال ماني يختب لي أخي ما يقبلني الشين نمخانو تقول عاقا مسحي خيرا وهي بيو بالي لجما ورهتو يموصو سلازلو خدان كغير مو نقداي قوشو خنقر مصاني بليين قلطفي قوشو نقري اوا نسخون مئتان آليخنا يخن حدر نبقل زخون سقم كتححي إخي نقست حفتك كتمتصيا دلكنا ينبركن إخي أمو نساخ سابت متصدو سافحنا خنصبي قلطف اقر خيتو قتاتي الشي تازا نقداي سافقتا مال أبليين
محازاي همي حدير اختازا انت رأت قويا لخي واي ساعات مورو حالفني نزدي خبنقهو بخي خزلخي واي حريق أكويلي حسو كله بخيات حنيقني نمنتاي لي خارفيدكي ايو غوزانا سرحخو عدي خي وداك خي تخديلاتني امو كأتو خديو كل التخفلق زما كملت أن ايو وي محازاي بلا جوخي صافي حيس خدعا نابي تخدل لخي مش هتخنقركيا جن كي تغاري اشي جن مسمت اخو سرح لني لكي موت اخي تعبيني ايتو تسئس لازبها المبر سرحنا بزح النكو يكونن مساي كي ترخب ديو ايكونن نمنت هيدا ادخل كلكي بقى جازخ كوف بالي سلازبها ساسن انا وندونجي كيبها الكيده ارى انا وندونجي بل دحنو علي امين دحنو علي ساسن كيت ورقه بحيلاي تقوي واي محازاي قيتي نايدا حندي تنفزلا ولد ايتخ واي ناي من سبايو ابغرات انداماتو تعطد زلو يلكويه زغوي زلو كيدانه كي قدمتك حبال بليا يمو درت مولو چلل قاسعر عصي دم سوداخو مرعي انت يواغالو دحان قدم من قاص انكو عصدكايو يغرمكاكو يخدان حول بسرو انت خمس خنكوس ناتر اخني خقنيخه انتاي حليم خدغا چبوت سينلو مبر محلام دا بزح وا من مو ذكروا ناتكا كن حلم يكونن غهديو امو بغاد زراخا ينتحل دون غرني ود ايتخ اي سما خانديخا انتاي ودي دخلون دبرن تبا ايسوم ها نسخاخي سبع خانديخا انتاي بدحري كوتو نمرابح انسسا زحاتت قوم مريت عدلومني انكو علس بلك ريخادو حلم زي كونس غهدي يو كويله كانير دروون غبرما حق مليو من مريت صني حرغوتا كمي غير خفليطايو نسو ما اصطفي كوا مززابيل كما نايدس دس هبني اوه بقدم ايكو سحيتهم خايم لو انت خير خاغن كوقعخا سلازخونو يترفخا ابيت مقنينت ها اذن كنغرك حسبكوس بوري قطري نغيرومخا لكاس زربا قوليو بمزقبلو ليلوتات ونا لو خايو زربا مقلابن مقبالن اكو نورنديو ولا ايتغا نبعلغا خبل ينبر نعيدو خوينو امو دحر ماينا بعت انت واغالو كلا انس انجليز تبلو خما حق مسيلني بسرو باز حليل كاسبا يتفلط بل زغورنا كنغبرس تعرق فتح خامص يوم ودرقا كنصعنو كم بل كم كده نزبل مرعي حرستوتما قنጫዝ መስል ቅርሺ ምዝዛቢሉ እንተ ሃበ ይዘጥዕሙሉ አቤት መቼም ነው እንስንዲ ሆይ ዞር ሐረግ إذا قدك تكفح يزدل أخي خت مسلي عدا ميدا لج حروي لج ما ورهتكو انت خمزولو وم سميعهم يوم صوحوا قبدو خايو كيدي ولي غاري مننديو اتزربالو مسي بعلو اغرو صيدو يخيدلو تبلني اي نغرو ومنديوم عفيلو قومي ولكلخو قداي كمزلنا نبر ገንዘብ ከምዝሃውናስ አይተንፈስኩን እምባር ሳአንኻ ማዕረ እግርኻ እዩ ገንዘብ ረኸብና ይልካትኩም ጉዳይ ተግፍሑ ገንዘብ መእመን ይብሉን ኢሎምና ልጅ ሕሪኸ ዋዛዶ ኮይነ ይትረፍካ ዓድ ወድን መርዓዝ መፀ ገንዘብ ሃፍቲ ደመረ ሃጽናውን መእመን ከምዘይብሉ
صقعد مثل زمهرني ጉዳይ ናጽቢምና ብርሃን ጓልና ንርአይ ኮይለኪ ባዓል ንግስት ጓለይ መኾርየን የንዘለዋ ከዲበሊ እንታይ ነፍሕና ኢለን ንምንታይ እኽሊ ካብ በረኹ እስካዕ ዝኣቱ ዘይቱ ጽበዩና ውስኽ ቢልና ሰብና ዘይንጽውዕ ይብላለዋ አይ ሓጋይ እንትቕልቀል እንቅዓ እኽልን ተለጊሰናልናስ ክንርአንዋ ካብ ጉዳይ እንዳኪዳነ عاقن صفتن تماهرنا اينا بلين انا كو كفلطو ويل امبر زبحال سيلينيه ويزور حرك قداسي ايتهم على نفسنا كخدم نسو مسنت هونه كما يتغوروا لكم ديولنا اليوم كلنا بام تغبوم امونتاي كمز غطومم سلازي فلطنا انا كقلقلوم هبيت كم زبل وردت كو ترأيا يفلت لج حري تزنبرو بترو مال علوم دد حري مسعبوه كيدي بلي جايزي هاتو قطو غدفوا توخلن تاي خوينو يتواريدو تبل زلخا وردت انت بلومخه قاتر مرنبر سبنا رأيو هبيت انت انتاي خوينو كويز بلك كزلو لج حري خا زخونه ما بعلو يفلطو زخونه زي بلودو قاتر مري كام دال عمت وطي هاديمو انت زي فليت خدعه نسخه قاتر مري انتاي حسخه تصفر لخا ودعيتها قاتر مري تواريدونا بالكوم كدبلي انا يقدد نابع بنفسي سقيله كي خير ططو الى سمع كزلخو دحري حز زي تجبط ورحيس خليك يتمص واي زي تجبط وريا كاب عيني ريوم بالس انت هاي تجبط اليوم بعين خانتينا غبر ري خايو اسك تزارب ان هذا منبر فليطلو دي كاب فليطلو دي اتبل انت خوينو يلخا نلعمت زيت حتى نيرخا غربت هذا يكونتن ناتا مدحان معالتا تحلو زين اللاقق كدولي تفكر زلك هذا انت هيدي ايلاتك حاتي تياطو يملس دي هابتني كتعين كحممنك انت هيلاتك لج حري زقرم كوي واي انا اسكصرف ويل عمت بيزا خانت هيلا طريفاتك بحاصرا معدي وانا رايتو حاتي تياكو مس مغان عزربا يبلي يني لا تحقاتني ودعيتها انا حسوديه لجحوري سحقكو كامل العمت ناتهم قديدو جيسي نيسو حقوقو كل يزسحقو ودعيتها تاخوينا يزسحق اوه نسو دعان العمت طيقا انت خوينا دي يزسحقتك بعلا تفلت انا خند فرع الريز قطرة دي مسلوه حني تزي فريخ كروينيو انت كتقبرا تخلون ابقز ساعتوا نسبي تصوعه كلت يوم عبان هلو ايد بيد يتحزو كدبلي انت عشاريخا انا حقي زار بنبر عشا يخونكو انت ودي نابن دام هريلك مالكا ودعيتها داخ قبر فوس تاخيتن من مللاس زربان كل تشوعات تمانجولت كحزبكا سمع عندهم حزاي مرعخ معزجيو قوشو الناتا آري اغلك ازاق تحاحيو عيلون نابالخصوص نمن تايو يمنا قلتفو اندعي نعايقن قلتفا دنقوي كامن مرعوزا ناقفني يلن اكو خيدانه با انتاي لو مخي منم قدميلو امرعي حوسن النابلا يمقطم نيرو حزكر ياكلخ كن نسو انت سعيرو يزمسل
كماي أي تمرعوا وانا بلتني حكو موداتو كدان ጫማ ናምጪ حጉስዎም بفلا يا بوي عوي فناني تسمعوا امو بقى تمرعوا يا اخي ማለት ዲዩ وي سسن انت كدف اندي تጨنقيا انت دليخ ነው على ختمرعو إيكاس أني خاديو ممهر يموتو اي مرعوني لك خمسه يطفاخس حز تناصحي كتموت يلكي إيكاس عرف اي اتوكان وي انت كحلو دابز كوفيله وا ما حزاي بل خلفكم كاين خصن نخيد سسن إيكاس كيف ندو تصوتنا تازا حفتي انا سي تصوت ندي زلخ وديتنا خسنبر سخد انت كتصوت بلا تصوتا تازا سسن كعا عركس لازخنكن بعندر فاصاي كعجوكني ودو انت فرح مرعى زيت بلا تازا حفتي صغيل كسبعي لجحري يسمعوا دلو لجحري عابت دحندو عيلم دو حندو عيل خاتخلو ناي دحنديو وا دد حري سعيخا زصوع خندا انت خوينغا دحانيه مصوعتا بصحوهم دو ناي من تاي مصوعتا اتمللي مننته يملسني لهم ابيوم اكو تخصيصه كيدي ولي صبوق تخصيصه صبوق كلو هو صبوق كم تقداي زودا خلي تخاف لنمو قداي خودي كحسكا انا كم ايولكو ومنوا اتو قداي كنعصوسي قرب غنزبي حقوزني ازول زلخو تخلو سيقا عفرادو تفلت سيقا عفرا اي متر اي حيخ دحن زغورو بعلي يفلت نسو مسزغ كصبيكاي اكواد اس انت وديم كعزغ هروزكا كسريو يلوم ديوم باغاي بصحون زلو كيدي ولي نا عسر من كاسركوا تمالي بقطري يغوايو خانيرو مبا سميع بعلمن يم زغوايوني بعلمن مخانم مكان لعمه تحتيتوا كتفلطوم يا ايوم زولني لجحري منقد يسحتلو منقد تسحزل خنسخه قطر مدر كاب اندال عمتنا غويخا كتوص اطعمل كاديو بصربا قدف انت تبحال زيت سمع انت كوينغا ماي صاميكا ايت ستاديوم زبلن زلو ماي صاميني فوس صامكسات يغليسا حنت طرموس مسخفتخو نهب كاب قفو وصي خيدو يلوم قولع دو يلوم لي قديفه يابغو يا خيدا كيدي بالي امو اعسل كايدو يقددن دخام لعلن تحت نبيل النمبر اوعسي ليو بل زغونو خوينو كاب جيغا خاتا ارنب انت تزربا ابول لك زغاغا يزلو نسوم يوم قدم قدادم نعوم كبل تخاسيسه اب كند زحغزوني ايفلطني لهم ابيومني كالاي كعا غيصي زحسونا سمعو غداي لعمتنا لعلو اب حداري كاتو يفرارحون لو سمع غيصي يشكلني هكاين نمبر زي رعايو اي زاربن حزونكو منقد خنابي مخاني مسكرلو نابغزاي نمبر ناوي دي زخيد زلخو منقد جيزا خدا قديف كايو كومزيغا نعوم كسعب توغلو قداي كسن موقتن كم زي يفلت نسخا اي تعشوننوا كس زمان كاوعلو كاو حدار خاكي تفلالة ارنب من قد جيزا خون دحري تنبر نقد بيتا يكونن نسو يملكتو من بله كيد دحان انا سبانا باي كم زي مساخا فليت مسحي بكايه
هاي ልጅ ሕሩይ ዋዛ ሰብኣይ መሲልካ እዩ ክቡራት ተኸታተልቲ ተዋስኦ ታዛ ንገጸ ባህርያት እታ ሃገረ ሰባዊ ተዋስኦ ወኪሎም ክዋስኡልኩም ዝጸንሑ ከም ታዛ ኪሮስ ገብረ ከም በረከት ወይ ከዓ ኢከስ ማሙዬ ነጋሽ ከም ሓረግ ትዕበ አሸብር ከም ገይጸይ አብርሃም ካሴ አበጋዝ ከም ልጅ ሕሩይ አብርሃ ታደሰ ከም ሰሰን ህንጻ ገብረ ማርያም ከም ተኽሉ ዳዊት ተወልደ ከም ኪዳነ ሙሉጌታ ገብረ ስላሴ እዮም ቀጻል ሰንበት መበል 19 ክፋል ሒዝናልኩም ክንቀርብ ኢና ክሳቡ ድሓን ቀኒዩ ታዛ ተዋስኦ ራዲዮ መበል 18 ክፋል ደራስን አላይን አብርሃ ታደሰ ታዛ